بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد نبي صلى الله عليه وسلم سنة بوزونر قاعدة أو دلة أصول أسي إن زي خونك نظانه منشي با گمراه ماذا يد بدعت ما فرزابي زيني بدعت كل هذي الله إن زاني بار متعلق كتاب يقول لك أجي دكتور أحمد علي القرني لك كده كتابي بيدي في قصنا قواعد وضوابط نيتا ما دفعها غدا غدا يعني كتاب تو درس الحمد لله أجي بعض الأمور درس ما داسي تاي خد قاعدة بيان قد صفحة انظر الأمور المدى القاعدة الأولى رد المتشابه من السنة إلى المحكم فيما يشتبه عقله وفهمه فيما يشتبه عقله وفهمه خد النبي صلى الله عليه وسلم سنة يا حديث إن مذهب بعض التمة এক মশলার মধ্যে দুটি লাগু দিয়ে লেকিন দিনও তারজ মিকা লাগে ইবে উবারে উল্টা খাওয়ান লাগে ইবে ইবাদ উল্টা খাওয়ান লাগে তুই কি হয়ে যাবে মতো সাহেব যে যেটা নাকি ইনাদের মেয়ে না জানে মিলাই না জানে সুন্দর করে ইনারা আনি সুন্দর করে বুঝি না জানে ইতার মনটো ইন্দিলে যদি শূন্য যদি আই দিলে ইন্দিলে মতো সাহেব মিকা ফদ হইলে তুমি এই নদে তুমি কি করিবা সদি নদে তুমি ফারকারাই দো হত্যা إلى المحكم من السنة إن إذا حدث الماضي النبي صلى الله عليه وسلم سنة الماضي زينكي لفظ الماضي إلا تعرض ناي قانون دي شبا ناي إكا فرق راي دو إكا فرق راي توني سولي زوي في رنو ديو وقلو يا توني يعني تعرض نابنايو তোমার আকল মাদে তোমার বসুন মাদে সই নয় দিদি সবার আগে দিদি লেকিন হাকে সবার ন بين بشيء مهم قاعدة حادثة بوزن حادثة استنباط قلنا مزه ابن مزه ابن قتيبة رحمه الله تعيب كتاب لك كتابة ويدكي حادث شريف لا تعرض له وقال بيفيد قد دوا تعرض ناي حاجة الماضي ميلادي دين ولا عمل قد كنت فاري بين داخل كتابه تأويله مختلف الحديث كتابة عشرة ده شون ده كتابه فرنسا عالم ولا مقولة فرنسا فرنسا يبقى تاني خد ده تمارا حديث وقال يا رجال لا تعرض خد دين خد خطين لغينا فاري خد هذا خاصة تمارا إلا حديث كل عنه عاد تمارا في الجزء دين ميلادي قالوا لكن شرط كي حادث دينه سوي يوفري حادث دينه سوي يوفري এটা যদি জৈব দিলে আমাকে সই ধরে জৈব ফেলা দিব এগুলো আমল করে না পারিব এই আসলে মধ্যে মিটি গিয়ে পয়লা সত্য হতি তো ইন্দিল্লা متشابه لفظ إلا متشابه يعني حديث سنة إلا محكم مزيه محكم ذيك فرق رايدون قرآن شريف إلا حديث شريف لفظ كل مزيه يبقى لغة عربية قواعدين سنة صرف بلاغة دل عربي كولر عرب كولر ترى فصاحة الزبان المزي ترى كينغوري بوجي ترى قاعدة من الله سي هين لياري تو صعب ريبو هين لياري صعب ريبو
يا بعديو صحابة كذا من خن لبوجدي تابعين كل خن لبوجدي قرآن شريف هذا حديث شريف هذا كل لفظي بده خن لبوجدي توقتي أنا صحابه دي بو يبي ديكي بوزدو لما كل طريقة مثلا ضرا هاي كان مثال خوي أنا زباني كي أخون أصول في قمة ولما كل أنخو خد السنة ما يثاب فاعله يعاقب تاركه سنة ماني خد يعني كان عبادات زيان نكي قول لي صواف نقول لي قونا نو ينقو ينو ترى ينقو تو لكن الصحابة كرام خاصة ترى ترتيبا نهي ترى قويدنا بالقاعدة يبا ترى تطفو مزي ترى خاصة زيدون نكي نبي السلام يقول إلا سنة سيزوكل واجب نو هم بكل قولي زعبري ترى بكل قولي زيتو ترى واجب له سنة الله ترى أجا إبا واجب له قديم إبا سنة له قديم إبا سنة له يعني قول لي فارغ نقول لنا فارغ ترتيبا وشيل ترى النبي صلى الله عليه وسلم سنة ترى عمل قدي فلاتو واجبك سنة إنه ترى ترى الدولة في ذي بالله إي وصول الفقه لما كل زبانة كيبا قاعدة باني بترى خاصة نوضح الشيء عند الله بورد الله طريقة كل عصوة تفوتو علم ابن القيم رحمه الله خد بدات كل حالة بين قضية هذا زي بدات كل نكين دلا محكم هون شوبان هذه اللفظة حديث تكونتو هنا ترى بدات كل كي قضي ناماني وكلا ومتشابه مك تعرض مكاسد إلا آيات حديث فعله إيبال ماريا إيبال ترى في ذا غلطوا طيب ابن القيم رحمه الله ترى ديان عيب دخي سنة ترى إلا ترى حديث هذا إلا قرآن شريف هذا عمل نقول دفعة ده إلا متشابه ولا بوزيادة قد ترى طريقة الديانة كان يدكي ردها بالمتشابه من القرآن أو السنة أو من السنن قد القرآن شريف مدية حديث شريف مدية شريف لا متشابه تعرض مثل على الدين لا شريف حد دولة دكيلة آيات حديثين قد قدام النقول في الدولة بتاعه يكن دون مزه إتدا كي قدر خله رد قري بعد إتدا داسكي عمل نقوله uggole uggatara tigade mariyade dinwa eriyade tarakku monzikka taragwa busule tarasuli yani tarattu vutturi ay mesal di dora masalan nabi sallallahu alaihi wasallam خيدك لا يزني الزاني حين يزني وهو مؤمن زنا نغريبو زنا غرد حالة مده مانشي بزودي إيمان أسود هولي طيب خوارج كله بدات كل واحد يقول لي إتدا حادث يقول لك يا خدنا له كوي بلا غنا قولي زنا إن كوي بلا غنا قولي مانشي بتبطل إيمان نتاعي كوي بلا غنا زودي مانشي بتو إيمان زاغوي زين نكى شركة أكبر قولي إيمان زاغوي هم كوي ترى كي قجة كوي بلا غنا قول مانشي ده يعني إتدا إيمان نحن فلي يوت بعد كافر داكي فلي بعد كافر داكي فلي بعد يا خارج شو قجة إلا شيء أو كلين قجة عند الله أشاعرة
মুতাজিলাই তারা আল্লাহ আজ্জা ওয়াজালের আসমা সিফাতের মধ্যে তারা এঙ্গুজ্জত দেয় আল্লাহ আজ্জা ওয়াজালের আসমা সিফাতের মধ্যে আল্লাহ আজ্জা ওয়াজাল হদ্দিকে লেসা কামিতলিহি শাই আল্লাহ আজ্জা ওয়াজাল হদ্দিল মেসাল নাই বলকে মেসাল হদ্দি মেসাল নাই ও হো সামিউল বাসির আল্লাহ আজ্জা ওয়াজাল কোন দেখে তাই আমার তো আল্লাহ হদ্দিকি খালাক্তু বিয়াদাইয়া আদমরা দুনিয়াতে বানাই তারা হদ্দ হন্দিল্লা হদে আল্লাহ আজ্জা ওয়াজাল তো যেদুন নাকি সেফাতকল আছে ইন হদে মজাজ হাকিকি ন খেলা আর হাকিকি হলে আল্লাহ তো আতা সেম করলে ইনসানরা তো দূরে যাবে ওই আল্লাহ ইনসান তো আমরা সভাগতি আল্লাহ ইনলা নন কই হদে আল্লাহ তো আত নেন কইম তো আদমও দুনিয়াতে বানাইন করলে হদে কি কইম ইয়া তাওয়াল কথা শুরু করছে ইয়া উল্টা কথা হদে আল্লাহ নেয়ামতল বানাইন আল্লাহ মুস্তাআন তাওয়াল কথা শুরু করছে লেকিন তারা ইয়ান মুহকাম জিবা আছে জীবন মতো আরজ নাই ইন্দিল্লা লফজ দিকে তারা যদি ফারগা দিতে বলি নয়তো কন্যান আল্লাহ আজ্জা ওয়াজালুদ্দুল মেসাল যেতে নাই খুঁয়ে আল্লাহর আতুদ্দুল মেসাল নাই এক বরাবর আল্লাহ আত খন্দিল্লা আর হইনে পারি আল্লাহ তো আতা মানে ইনসানের আতলে কো দিলন জরুরত ন ইনসানের আতলে রদ্দ হাইওয়ানের আতলে ফরক ইনসানের আতলে রদ্দ ফাক্কুশ আতলে ফরক এনেলে আল্লাহ আতলে কো দিলে গেল লইব এনেলে আর কি কইম আল্লাহ তো আতা খন্দিল্লা আর হইনে পারি আর আব্দুল ন মখলুক আব্দুল ন কইম يقول دي طريقة أئمة كرام كلور علماء كلور إمام أبو حنيفة إمام شافعي إمام مالك إمام أحمد إترى الطريقة بشي شنو بزونسا نعمل قرنسا اللي في ذا قولوا تعرض بزيار والله أعلم